بسم اللہ الرحمن الرحیم یا اللہ یا احد یا واحد یا موجود یا جواد یا باسط یا کریم یا باسط یا کریم یا وہاب یا ذی الطول یا غنی یا مغنی یا فتاح یا رزاق یا علیم یا حکیم یا حی یا قیوم یا حی یا قیوم یا رحمن یا رحیم یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا حنان یا منان نفحنی منک بنفحة خیر تغننی بها عما سواک ان تستفتحوا فقد جاءکم الفتح انا فتحنا لك فتحا مبینا نصر من اللہ وفتح قریب اللہم یا غنی یا حمید یا مبدئ یا معید یا ودود یا ذا العرش المجید یا فعال لما یرید اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عما سواک واحفظنی بما حفظت به الذکر وانصرنی بما نصرت به الرسل انک علی کل شیء قدیر.